ويرن جي وستي، ويرن جي وستي. ابا جيتري قدر مون کي سڌ آهي نه ته ڇوڪري چانڊروڪيء کان انهي سڱ جي باري ۾ انهن پڇيو هو. اوڏي مهل ته ڇوڪري ها ڪئي، وري الائي ڪهڙو مٿو ڦريس جو ڦري وئي. پوء ته ڇوڪري غلط آ. بابا ڏس نه، جيڪڏهن مائٽن ڇوڪريء جو ساٿ ڏئي خانبهادر جي ڇوڪري کان سڱ ٽوڙايو آ، پوء ته سائين سڌي ناجائزي چئبي نه. تون چانڊروڪي، شاهه مراد ۽ ادي مهروء جي حوصلي کي ڏس بابا. زمين پيرن هيٺان نڪتي، اڀ مٿان ڪريو، درياهه لوڙهيو، سمنڊ ٻوڙيو، تڏهن منهنجا ٻچا نه جهڪيا. پر بابا، منهنجي دل مون سان ساٿ نٿي ڏئي بابا. مان پنهنجي پاڻ کي ڪيئن سنڀاليان؟ منهنجي دل ته ڀورا ڀور ٿي وئي آ بابا. ڊڄڻ وارن کي ڪهڙي خبر ته خطري جو ڇا مزو هوندو آهي. شمشو، تنهنجي انجام جي باري ۾ مون کي ڏاڍي فڪر ٿيڻ لڳي آ. سڀاڻي اچانڪ جيڪڏهن اهڙي ڳالهه ٿي وڃي، جيڪا تو هيء گيم کيڏي آ ۽ جيڪي به تو هي حرڪتون ڪيون آهن، سردارن جي سامهون اها ڳالهه جي کلي وڃي ته تون سوچ ته تون ڪهڙو جواب ڏيندين. ڇا ٿيو؟ ادي، ادي، بانو، ڇا ٿيو؟ ڇا آهي پٽ؟ ڇا آهي؟ سوپ سيريل ويرين جي وستي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.